مون مٿي اٿس آسمان جي طرف. کلي ويٺي آ ابو جيل چيس ته مائي چري ته نه ٿي آن، موت تنهنجي اکين جي سامهون آ، تون وري کلي ۽ مسڪرائي رهي آن. چيم مان ڪيئن نه کلان، آهي ته اها موت جي پل ٽپڻي. الموت جسم يوصل الي الحبيب هي ته آهي موت جو ها پلصراط پار ڪرڻي اصل الله سائين پنهنجي زيارت جو انتظام ڪيو آ پنهنجو بهشت جو بنگلو منهنجي اکين جي سامهون بيهاري ڇڏيو اٿئي او ابو جهل وارو ڪر دير نه ڪر. هاڻي جو هاڻي مون کي شهيد ڪر ته مان الله جي زيارت ڪري هميشه جي لاء وڃي بهشت جي مالڪياڻي ٿيان. الموت جسر يوصل الحبيب الى الحبيب. چنبڙيو حضرت عمار قرآن مجيد سان باهه جي ٽانڊن تي ويچاري کي ليٽايو ويو. کلي ٿو. ابو جهل چيس ٿو، ڇو ٿو کلين؟ چي، ڪيئن نه کلان؟ تنهنجي لاء هي باهه جا ٽانڊا آهن، منهنجي لاء گلاب جا گل آهن. هي هي هي. حضرت بلال کي مالان ٿيون ڏنيون وڃن. او مڪي جا ٻار ڪيلن ٿا حضرت بلال کي ڳچيء ۾ رسا وجهي گيل ڪندا اڙدا ڪرڻ حضرت بلال فرمائي ٿو احد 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 لا اله الا الله محمد رسول الله. جيئن هو ڌڪ داڻن تيئن حضرت بلال چوي ٿو الرحمٰن علم القرآن خلق الانسان علم البيان. جيڪي چنبڙيا قرآن مجيد سان انهن جا ٻيڙا ئي پار. واهه جو هن قرآن مجيد ۾ مزو آ. واهه جو هن قرآن مجيد ۾ آرام آ. واهه جو هن قرآن مجيد ۾ فرحت آ. واهه جو هن قرآن مجيد ۾ دنيا آخرت جي ڪاميابي آ. واهه جو هن قرآن مجيد ۾ الله جي زيارت آ. واهه جو هن قرآن مجيد ۾ جنت جا بنگلا آهن. واهه جو هن قرآن مجيد ۾ پياري محمد ڪريم جي زيارت ۽ ديدار آ. او منهنجا الله، او منهنجا ڀاء، هن قرآن مجيد سان ياري پڪي رک. هن قرآن مجيد سان نڀاء، هن جي چوڻ تي زندگي گذار، سمعنا واطعنا غفرانک ربنا واليک المصير. رکو ته سهيون قرآن مجيد سان ياري. هي اڄ توهان کي مان مبارڪون ٿو ڏيان. اڄ توهان نڀايو آ قرآن مجيد سان. اڄ توهان ياري واهه جو قرآن مجيد سان رکي ڏيکاري آ. ڀت کائڻ کان پوء پوء به ڀڳئو نه، ننڊ وڃي نه ڪيو، گهر نه ويو، وري به پلٿ ماري قرآن مجيد جي محبت ۾ ويهي رهيو. اڄ توهان کي ستن آسمانن جا ملائڪ. ڏسي ڪري خوش ٿيندا هوندا، چوندا الله واهه جو هي قرآن مجيد جا پروانا قرآن مجيد جي محبت ۾ ويٺا آهن، الله به فرمائيندن او منهنجا ملائڪو توهان شاهد ٿيو هي منهنجي قرآن مجيد جا پروانا مان کي راضي ڪرڻ جي لاء منهنجي محبت ۾ منهنجي قرآن مجيد سان نڀايائون، مان به الله سائين هنن کي معافي ڏئي جنت جو وارث مالڪ بڻائي ٿو ڇڏيان. الله جي رحمت کي بهانو ملي. هي اڄ تان بهانو الله جي رحمت کي ڏئي ڇڏيو. رب کي تان ڏاڍا پيارا، ڏاڍي الله جي تان سان محبت آ، ڏاڍو الله جو تان سان پيار آ. الله سائين اسان تان کي پيدا جهنم جي باهه لاء ٿورئي ڪيو آ. اسان توهان کي پيدا ڪيو تين جنت لاء. ڪاٿون الله سائين جي رحمت کي بهانو ملي پوي. الله فرمايو، عمر جا گناهه معاف ڪري توهان کي ڌوئي ڌپئي جنتي بڻائي ڇڏيان. فرمائين لا تقنطوا من رحمت الله. ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. رحيم آ، هو ڪريم آ، هو ارحم الراحمين آ. وري ٻي جاء تي فرمائي. قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله. ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. الله فرمايو ته منهنجي پياري نبي جي تابعداري ڪيو. منهنجي پياري محمد ڪريم وانگر قرآن مجيد سان ياري رکو. سهڻو محمد ڪريم فرمايو، قل هذه سبيلي ادعو الي الله. سائين جن فرمايو، منهنجو رستو قرآن وارو آ. الله فرمايو، منهنجي پياري نبيء وانگر توهان به پنهنجو رستو قرآن مجيد بڻايو ۽ منهنجي پياري نبيء جي صورت پاڻ ۾ اپنايو، منهنجي پياري نبيء جي سيرت پاڻ ۾ پيدا ڪيو، کائڻ ۾، پيئڻ ۾، اٿڻ ۾، ويهڻ ۾، ڳالهائڻ ۾، ٻولائڻ ۾، ها ها، ڏيتيء ۾، ليتيء ۾، واپار ۾، تجارت ۾، هر موڙ محاذ تي، غميء ۾، خوشيء ۾، منهنجي پياري نبيء جا تابعدار ٿيو، مان الله جو وعدو آ، مان الله سائين معافيون به ڏيندومانء، راضي به ٿيندومانء ته جنتي به بڻائي ڇڏيندومانء. اچو نبي سائين جا تابعدار بڻجو، نبي سائين جا عاشق بڻجو، نبي سائين جا پروانا بڻجو. سچا عاشق نبي سائين جا ٿي ڏيکاريو. سچا پروانا منهنجي پياري محمد ڪريم جا ٿي ڏيکاريو. جن شين کان منهنجي پياري نبيء جهليو آهي، جهلجي وڃو. جن شين جو منهنجي پياري نبيء حڪم فرمايو آهي، لبيڪ ڪري اکين تي رکندا وڃو. ما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا. او منهنجا ادا، او منهنجا ڀاء، او گهرجاڻي جي علائقي وارو، او شهدادپور جي علائقي وارو، او سانگهڙ جي علائقي وارو، او منهنجا ڀائرو، نبي سائين جن زنا کان منع ڪئي آ. رڪجي وڃو زنا کان. نبي سائين شراب کان منع ڪئي آ، ڀڄي وڃو شراب کان. نبي سائين جن ها وياج کان منع ڪئي آ، ڀڄي وڃو وياج کان. منهنجي پياري محمد ڪريم ها منع فرمائي آهي ظلم ڪرڻ کان، ظلم کان ڀڄي وڃو. منهنجي پياري نبيء بي نمازي ٿيڻ کان منع فرمائي آ، نمازي ٿي ڪري ڏيکاريو. نبي سائين جن بي روزائت ٿيڻ کان منع ڪئي آ، روزائت ٿي ڏيکاريو. منهنجي پياري نبيء ڏاڙهي ڪوڙڻ کان منع ڪئي آ، ڏاڙهيون رکي ڏيکاريو. منهنجي سهڻي سائين جي. صحيح معنيٰ ۾ غلامي ڪيو، الله جي ذات جو قسم آ دنيا ۾ به عزتون ڪمائيندؤ ته آخرت ۾ به توهان جي لاء سون جا بغلا انتظار ۾ هوندا. جن شين کان نبي سائين منع ڪئي آ رڪجي وڃو، رڪجي وڃو، نه وڃو ويجها. قرآن جن شين کان منع ڪئي آ، جن شين کان منهنجي پياري محمد ڪريم منع ڪئي آ، ڀڄي پاسو. اسان ڳتي انهن شين تي ڏني آ جن کان قرآن جهليو آ. اسان ڳتي انهن شين تي ڏني آ جن کان منهنجي پياري محمد ڪريم جهليو آ. الله اڪبر ڪبيرا. قرآن شريف زنا کان جهلي ٿو، هي مسلمان سڏائڻ وارو ڏينهن رات زنا تي ڪريو پيو آ. پڙهو ته سهيون قرآن مجيد. فرمائين لا تقربوا الزنا انه ڪان فاحشة وساء سبيلا. هي وري زنا جي بازار گرم ڪيو اٿو. زال وڻيس نه ٿي، وتي ٿو پراين ماين جي ڪڍ گهمندو. پڇاڙيء باگڙيانين کي به مسڪاليون ٿو ڏيندو وتي. بي حيا و بي شرم. حيا ڪر ۽ شرم ڪر. ڇا رکيو آ زنا ۾؟ ڇا رکيو آ باگڙيانين ۾؟ ڌپ ۽ ڊونڊ. الله فرمائي ٿو، تون زنا کان پاڻ کي بچاء ها، مان تنهنجي لاء اهڙيون حوران بهشت ۾ ويهاريون ته مائين، جن جي ڏسڻ سان تنهنجو ٿڪ ئي لهي پوندو. حور مقصورات في الخيام. فبأي آلاء فبأي آلاء ربكما تڪذبان. ادا هوران کپنو ڪن ڀيلاڻين مون ڪم هلائيندو. ڳالهايو نه ٿا. ظلم جي انتها ٿي وئي آهي. باگڙاڻين جي ڪڍ، ڊيڍن جي به ڪڍ. الله. هڪڙو مون کي دوست روئي چئي پيو، چي سائين منهنجو پٽ باگڙياڻيء جي ڪڍ پيو آ، نڀاڳي الله تعالي کپائي ڇڏيو آ. ۽ اها مائي وري چئي کيکاريس ئي نٿي. باگڙياڻين جي به ڪڍ هي مسلمان سڏائڻ وارو ڦاٿو پيو آ. عشق ۾ هڪڙو وري ڦوڪٽ ڀريندو مون ڏي آيو، سائين مان مريو آن، مان ڇا ڪيان، مان هڪڙي جاء تي ڦاٿو آن، موبائل تي محبت ٿي وئي آ مائيء سان، هاڻي ته مان ته مران ٿو، مائيء نمبر بند ڪيو آ، ڪاوڙجي وئي آ، سائين مون کي چوٿون ڏينهن آ ننڊ نه ڪئي ته مائي مون کي به ٻڌائي، چوٿون ڏينهن آ سائين ننڊ نه ڪئي ته مائي. مان چيومانس ڌوڙ وجهانء منهن ۾، تئو گهمانء، توکي ڪنهن چيو ته ڳالهاء موبائل تي عشق ڪر. الائي اها مائي به هئي الائي مرد هو. هاڻي ته ڀاء اهڙو نمونو ٿي ويو آهي جو الله رحم ڪري مرد به اهڙو ماين جو آواز ٿا ڪڍن جو توبه. ماين کي به اتي ويهارن. هي وري رات جو ننڊ ڦٽايون. سلميٰ خوش آ؟ اڙي ڪتي جا پڇ سلميٰ نه ٿي سلمان ٿي. نڀاڳا چنڊا ڏاڪڻين تي ويٺو آ ٻار ٿڪان ٿو کائيندو اتي ناليء تي ويٺو آ. چريا ٿي ويا آهن ماڻهو هن موبائل تي الله ڄاڻي ٿو پاڳل ٿي ويا آهن. مست ٿي ويا آهن ماڻهو. ڏينهن رات ڪن تي پئي آ موبائل. ڪو هن ڪنڊ ۾ بيٺو آ، ڪو هن ڪنڊ ۾، ڪو هن ڪنڊ ۾، ڪو هن ڪنڊ ۾. فضولي ڳالهيون. ڇا کاڌو اٿو؟ ڇا چاڙهيو اٿو؟ مان توکان سواء جي نٿو سگهان. بس هانء ڦاٽي ٿو، دل چيرجي ٿي، موڪارو منهنجو مليو پيو آ، تيل دانگيء سان. ڪنهن جائز ڪيو آ توهان کي پراين ماين سان ڳالهائيندا وتو؟ جائز ئي ناهي. پرائي مائيء سان ڳالهائڻ به زنا آ. ڳالهائڻ به چئو. فرمائين لا تقربوا الزنا انه ڪان فاحشة وساء سبيلا. نبي سائين فرمايو، پرائي مائيء سان ڳالهائڻ به زنا، پرائي مائيء کي ڏسڻ به زنا، پرائي مائيء سان هٿ ملائڻ به زنا، پرائي مائيء سان ڪچهري ڪرڻ به زنا. توکي ڪنهن چيو آهي چريا؟ وتين ٿو سڄي سڄي رات پرائي مائيء سان ڳالهائيندو. پاڻ کي دماغي مريض بڻائي ڇڏيو ٿي. پاڻ کي پريشان بڻايو ٿي. ننڊان پنهنجون ڦٽايون ٿي. پاڳل بڻجي ويندين، مستانو ٿي ويندين، چريو ٿي ويندين. ماين سان عشق ڪري توکي ڪهڙو فائدو ملندو؟ عشق ڪر ته پياري محمد ڪريم سان ڪر، عشق ڪر ته الله سان ڪر، جيڪو الله سائين توسان گڏ ئي گڏ آ. من له الموليٰ فله الڪل، عشق ڪر ان الله سائين سان، جيڪو ڏينهن رات تنهنجي دل ۾ آ. ها وهو معڪم اينما ڪنتم، عشق ڪر ان رب جي ذات سان، جيڪو تنهنجو حامي ۽ ناصر آ. حسبنا الله ونعم الوڪيل نعم الموليٰ نعم الموليٰ ونعم النصير. هڪڙا ماين سان عشق ۾ ڦاٿا پيا آهن، هڪڙا وري شورن سان. ڀڄ ڀڄان لڳي پئي آهي شورن جي. پيپسي جون بوتلان ٿو پيارين، ايزي لوڊ. هڪڙو وري مون کي چئي پيو، چي سائين دعا ته ڪر ابو مري. هڪڙا ماڻهو دعائون گهرائيندا آهن، چوندا آهن ابو جيئي، هي وري چئي پيو ابو مري. مان چيو شو چنڊ آ، پيء کان تنگ ٿيو آن. چيائين سائين منهنجو يار آ، ان کي اسڪوٽر جي ڏاڍي ضرورت آ، بس پريشان آ ته ڪاڏهون وٺي ڏيانس. مان چوان ٿو ته الله ڪري ابو مري، پوء سڀ روئڻ ۾ پورا هوندا، مان هڪڙي مينهن ڪاهي دوست پنهنجي يار پرينء کي اسڪوٽر وٺي ڏيان. هي ري هي ري جوانو، هي ري جوانو. اهڙا عشق ڪيو ڪيو عشق. تباهي ٿي وئي آهي الله ڄاڻي ٿو الائي ڪاٿي ماڻهو وڃي ڦاٿا آهن ڪي ماين ۾ ڦاٿا آهن ڪي وڃي شورن ۾ ڦاٿا آهن ڪي وري ڪڪڙن ۾ ڦاٿا آهن وٺ پيلا وٺ هيڊا وٺ ساوا. ڪو ڪنهن ۾ ڦاٿو، ڪو ڪنهن ۾ ڦاٿو، هڻي پنهنجون زندگيون تباهه ڪري ڇڏيون. هڪڙا وري ڦاٿا آهن، ٽي وين ۽ وي سي آرن، فلمن ۽ ڊرامن تي. او پرائي مائي انڊيا جي جيڪا هن کي ٿڪ ئي نه هڻي. چئو ته سهيون، ڳالهايو ئي نٿا. هير ان لاء مري ٿو. هي واهه جو فلاڻي مائي آ. جيڪڏهن اها کلي ٿي ته هي به ٽهڪ ٿو ڏئي. سدوري ٿو مان قربان وڃان. واهه جو عاشق پٽ پيدا ٿيو آهي. جي اها روئي ٿي ته هن کان به ڳوڙها زوريء نڪتا ٿا اچن. ڇا ٿيو؟ ڇو ٿا پنهنجون زندگيون تباهه ڪيو؟ توهان کي الله سائين ان لاء پيدا نه ڪيو آهي ته ماين سان عشق ڪيو. توهان کي الله ان لاء پيدا نه ڪيو آهي ته شورن سان عشق ڪيو. توهان کي الله ان لاء پيدا نه ڪيو آهي ته توهان ڪڪڙن سان عشق ڪيو. توهان کي الله ان لاء پيدا نه ڪيو آهي جو توهان تاس ۽ پتن جا پروانا ٿي وڃو. توهان کي الله ان لاء پيدا نه ڪيو آهي جو توهان واپاري ۽ تجارت وارا بڻجي وڃو. الله توهان کي ان لاء پيدا نه ڪيو آهي جو توهان دڪان هلايو، ان لاء پيدا نه ڪيو اٿئي جو زمين وٺو، ان لاء پيدا نه ڪيو اٿئي جو توهان دنيا جي جهان ۾ دنيا جي معاملن ۾ گم ٿي وڃو. الله توهان کي پيدا فرمايو آهي پنهنجي لاء. فرمايو وما خلقت الجن والانس الا ليعبدون. رب فرمايو، توهان کي مان پنهنجي لاء پيدا ڪيو آهي، توهان منهنجا ٿيو ته مان توهان جو ٿيان. چئو ته سيون. چئي ٿو توهان منهنجا ٿيو ته مان توهان جو ٿيان. توهان مون کي ياد ڪيو ته مان توهان کي ياد ڪيان. فاذڪروني اذڪرڪم يا ايها الذين آمنوا اذڪروا الله ذڪرا ڪثيرا. وسبحوه بڪرة واصيلا. هي ويٺو ڪري ٿو ڪرينا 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 ڪرشما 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 هي ويٺو ڪري ٿو فلاڻي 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 هي ويٺو ڪري ٿو فلاڻو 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 فلاڻو. چريو انهن کي ياد ڪرڻ ۾ ڇا فائدو ملندو ياد ڪر الله کي چئو يا الله چئو ته سهيون يا الله وڏي آواز سان چئو چئو يا رحمان وڏي آواز سان چئو يا رحيم وڏي آواز سان چئو يا ڪريم جي جون ورنيون ملندو قل ادعوا الله او ادعوا الرحمن. ايما تدعو فله الاسماء الحسنى. ڏينهن رات منهنجو پيارو نبي الله کي سڏيندو هو. منهنجو پيارو محمد ڪريم ڏينهن رات الله جو ذڪر ڪندو هو. منهنجو سهڻو نبي ڏينهن رات الله جو نانء کڻندو هو. اما عائشه فرمائي ٿي، مان پياري نبيء جا چپ مبارڪ هميشه چڻندي ڏسندي هيم. زبان مبارڪ هميشه هلندي ڏسندي هيم. مان هڪ ڏهاڙي پڇا ڪيم، او سهڻا سائين! توهان جا چپ مبارڪ هلي رهيا آهن، توهان جي زبان مبارڪ چري رهي آهي، ڀلا ڇا پڙهندا هو؟ پاڻ سائينء فرمايو، مان پنهنجي پاليندڙ، پنهنجي خالق، پنهنجي مالڪ سائينء کي سڏيندو آهيان، چوندو آهيان، يا الله! نبي سائين جهڙي هستي، يا الله، يا الله، يا الله، يا الله. هن کان رب ئي وسري ويو. هن کان الله وسري ويو. هن کي يار ياد آ، هن کي مائي ياد آ. هن کي ڪڪڙ ياد آ، هن کي تاس جا پتا ياد آهن، هن کي فلم ياد آ، هن کي ڊراما ياد آهن، رب ياد ناهي، هن کي رانديون ياد آهن. تڏهن رب ميار ڏني قرآن ۾، يا ايها الانسان ما غرک بربک الڪريم. الله فرمايو، پٽ مان ڏنا تمام، ڌيئريون مان ڏنيون تمام، ها توهان کي نعمتن سان نوازي وري مان نوازيو تمام، عزت سان مان نوازيو تمام، مال سان مان نوازيو تمام، زمينن وارو مان بڻايو تمام، دڪانن وارو مان بڻايو تمام، پوء به مان کي وساري ويهي رهيا آهيو، مان توهان کي ڏينهن رات سڏ ٿو ڪيان، حي علي الصلوة، حي علي الصلوة، حي علي الفلاح، حي علي الفلاح، مان الله پنج دفعا توهان کي ڏينهن رات ۾ سڏ ٿو ڪرايان، اچو مان الله جي سڏ تي لبيڪ ڪري منهنجي نماز پڙهو ته مان رحم فرمائي معافيون ڏئي توهان کي جنتي بڻائي ڇڏيان. ڇو ائين بي حياء ٿيا آهيو، ڇو ائين بي شرم ٿيا آهيو؟ جنهن سائينء جو کائو ٿا، جنهن سائينء جو پيئو ٿا، ان جي سڏ تي ڇو نه ٿا اچو يار؟ نمڪ حرام نه ٿيو، نمڪ حلال ٿيو. ادا هڪ پاڻي ڪنهن جو پيندا هو؟ ڳالهايو ئي نٿا وڏي آواز سان. فرمائي مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء فبأي آلاء ربكما تڪذبان. پوء جنهن جو پاڻي ٿا پيئو ان جي سڏ تي نٿا اچو. الله شرم جهڙي ڳالهه آهي، حياء جهڙي ڳالهه آهي. ڪنهن جو کائيندا هو؟ ڪڻڪ جون مانيون ڪنهن جون کائيندا هو؟ چانورن جون مانيون ڪنهن جون کائيندا هو؟ بريانيون ڪنهن جون کائيندا هو؟ انب ڪنهن جا کائيندا هو؟ انگور ڪير کارائيندو اٿو؟ زيتون ڪير کارائيندو اٿو؟ فرمائي هو الرزاق هو الرزاق ذو القوة المتين. الله جنهن سائين جو کائو ٿا ان جي سڏ تي ڇو نه ٿا اچو يار؟ سائين صبح سان سڏائي، وري منجهند جو ٿو سڏائي، منجهند جو سڏائي وري شام جو ٿو سڏائي، وري مغرب تي ٿو سڏائي، وري عشاء تي ٿو سڏائي، وري ٻئي ڏهاڙي ٿو سڏائي، وري ٽئين ڏهاڙي، وري ٻئي مهيني. وري ٽئين مهيني، وري ٻئي سال، وري ٽئين سال، پيو سڏائيندو ئي سڏائيندو ٿو رهي انيبوا الي ربڪم واسلموا له. او ٻانها ڇو ٿو مون کان ڀڄين؟ ڪيترو مون کان ڀڄندين؟ ڪيترو مون کان ڊڪندين؟ ڪيترو مون کان لڪندين؟ ٻانها مون کان ڀڄي نه ٿو سگهين، مان کان لڪي نه ٿو سگهين. مان الله سائين توکي موٽائڻ تي قادر آهيان، انه علي رجعه لقادر، مان ماري پاڻ ڏي گهرائيندومانء. ڀلو ٿي ته اڳ ۾ ئي مانجي دروازي تي اچ، مان کي پرچاء، مون کي ريجهاء، منهنجا سجدا ڏي، منهنجا رڪوع ڪر، يا ايها الذين آمنوا ارڪعوا واسجدوا واعبدوا ربڪم وافعلوا الخير لعلڪم تفلحون. ادا ڪير آ جيڪو الله کان ڀڄي وڃي؟ ڀڄندؤ؟ ڪيترو ڀڄندؤ؟ ڀڄو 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 ڊڪو ڏسون. خبر ئي نه پوندو موت جو ڌڪ لڳي ويندو. چنبو عزرائيل جو لڳي ويو. فرمايو ڪل من عليها فان. اچيو ٿي ڌمڪي اچيو ٿي. ڪل من عليها فان ويبقي وجه ربك ذو الجلال والاڪرام فبأي آلاء فبأي آلاء ربكما تڪذبان. ڀڄو ٿا الله کان ڀڄو ٿا ڀڄي سگهندؤ رب کان. الله. خبر ئي نه پوندو ايڪسيڊنٽ ٿي پيو همراهه ويو. او نوجوانو مان توهان کي ٿو عرض ڪيان توهان ۾ گهڻي ڦوشڙ ڀرجي وئي آ، گهڻا توهان مست ٿي ويا هو، موبائلن جي ڪن ۾ ڦاٿا هو، ماين ۽ چورن جي عشق ۾ ڦاٿا هو، شرابن ۽ نشن ۾ ڦاٿا هو، توهان شيطان جي حملن ۾ اچي ويا هو، سنڀاليو پاڻ، خبر ئي نه پوندو موت جا مارون پڄي ويندو. الله جي ذات جو قسم آ، پتو ئي نه پوندو، حضرت عزرائيل جو چنبو لڳي ويندو، آدم ٿي ويندو، دنيا جو جهان ڇڏي هليا ويندو، پوء قبر قيامت ۾ رت جا ڦڙا هڻڻا پوندو، يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن. الله ڄاڻي ٿو روئيندا ماڻهو گناهن ۾ غرق ٿيل قبر قيامت ۾ رت جا ڦڙا روئيندا چوندا ولولا اخرتني الي اجل قريب. او الله سائين ٿورو اسان کي ٻيهر دنيا ۾ موٽاء، اسان نيڪ بڻجون، اسان نمازي بڻجون، اسان گناهن کان پاڻ کي بچايون، اسان تنهنجا ٿي اچون، هاڻي ته شيطان جا ٿي آيا آهيون. قبر جهنم جو کورو لڳي پئي آ، آخرت ۾ به اسان جي لاء عذاب تيار هوندو، مهرباني فرمائي ٿورو موٽاء، الله فرمائيندو هاڻي توهان جي لاء موٽڻ جو دروازو بند، هاڻي توهان رڙيون ڪيو پيا دانهون ڪيو، هي قبر جو عذاب آ، هاڻي توهان جي لاء. هي جهنم جو کورو قبر بڻي پئي آ. آخرت ۾ به مان توهان جي لاء باهه جهنم جي تيار ڪئي آ. مان الله سائين اهڙي باهه تيار ڪئي آ. وقودها الناس والحجاره اعدت للڪافرين. الله او منهنجا ڀائرو او منهنجا دوستو سنڀاليو پاڻ. سياڻا ٿيو، عقل ڪيو، سمجهه وٺو، الله جي ذات جو قسم آ خبر نه پوندؤ. موت جا مارون پڄي ويندؤ هاڻي هاڻي. اسان جي علائقي ۾ ڳوٺ ۾ اسان جي ۾ هيڏي نهاريو اسان جي ڳوٺ ۾ عجيب واقعو ٿي پيو. طوفان تي سولر پليٽ هيئن اڏامي اچي هڪڙي نوجوان کي مٿي ۾ لڳي، خدا واء شاهد آهي قرآن مجيد منهنجي سامهون آ، ويچاري ڪنڌ ئي مٿي نه کنيو. سڄي ڳوٺ ۾ راڪاس ٿي ويو. سڄي ڳوٺ ۾ خوف هراس پئجي ويو. ڇا تي مستي ڪئي اٿو يار، ڇا تي آڪڙ ڪئي اٿو، ڇا تي معتبر ٿيا آهيو. هاڻي مونکي دوست ٻڌايو، چيائين سائين منهنجي ڀيڻ مري وئي عجيب طريقي سان. مان چيو ڇا ٿيس ويچاريء کي؟ چيائين سائين ڇڙي ٽنگن ۾ سور پيس، ڊاڪٽر ڏي کڻي وياسونس، ڊاڪٽر چيڪ اپ ڪيس، چيائين ته اٿس ته ڪجهه ئي نه، پڇاڙيء جي دل جي اي سي جيون، sugar test, blood pressure test, پر ڪا به تڪليف ظاهر نه ٿي. ڊاڪٽرن چيو ته بابا هن کي ڪجهه ئي بيماري ناهي، واپس کڻي وڃو. چيائين کڻي اچي گهر پڳاس ته ويچاري هڪدم الله جي حوالي ڪري. خوش چڱي ڀلي. بابا سائين جو هڪڙو دوست هو بجليء ۾، زال کي وٺي ويو آغا خان ۾ ڏيکارڻ جي لاء. ٻڌجو عجيب ڳالهه ٿو ٻڌايانو. زال کي ڏيکاريائينس، ڊاڪٽرن چيس ته يار تون ته پنهنجي طبيعت چيڪ ڪراء، پاڻ خوش چڱو ڀلو. هتئون پاڻ گاڏي هلائي ويو آ، زال کي وٺي ويو آ بيمار کي. زال ڏيکاريائين، ڊاڪٽرن چيس تون پنهنجو چيڪ اپ ڪراء، تنهنجا پير ٿلها ٿا نظر اچن، لڳي ٿو تنهنجي گڙدن ۾ مسئلو آ، تنهنجا پير سڄي آيا آهن. هيئن جو وٺ سٺ ڪيونس، ٽيسٽيون ڪيونس، چيونس ته بابا تنهنجا ته گڙدا ڪم ڇڏيا آهن، تون ڄاڻ موئين. جلدي دير ئي نه ڪيونس، ايمرجنسيء ۾ ويچاري کي ٺوڪيون. 1.5 لک روز ايمرجنسيء ۾ خرچ پيو اچي. ٽي ڏينهن ويچارو جيئرو رهيو. زال اها خوش چڱي ڀلي واپس ٿي، مڙس جو جنازو آيو. ڇا تي مستي ڪئي اٿو يار، ڇا تي آڪڙ ڪئي اٿو، ڇو ائين دنيا جي گرڪوريء ۾ غرق ٿي ويا آهيو؟ ڇو ائين صفا معتبر ٿي ويا آهيو؟ اڄ مان توهان کي منٿ ڪرڻ آيو آهيان، ميڙ ڪرڻ آيو آهيان، سنڀاليو پاڻ، پنهنجي رب کي راضي چو ڪنداس، انشاء الله. چو پنهنجي پياري نبيء کي راضي ڪنداس، چو انشاء الله. چو انشاء الله نيڪ بڻجڻ جي ڪوشش ڪنداس، انشاء الله نماز پڙهڻ جي ڪوشش ڪنداس. روئڻ ٿو اچي، الله جي ذات جو قسم آ، واعظ ڪري ڪري اسان پگهر وهائي وهائي ٿڪي پيا آهيون، اڃا تائين نماز دوستن ۾ پيدا نه ٿي آ. يارن ۾ نماز پيدا نه ٿي آ. هيڏي نهاريو، هي قرآن مجيد منهنجي مٿي تي آ، جنهن ۾ نماز ناهي، ان ۾ مسلماني نه ٿي رهي. پت اٿو قرآن تي؟ ڇا ٿا چئو ته مسلماني وڃي يا بچي؟ ڳالهايو ئي نه ٿا. پوء اڄ ارادو ڪيو چئو انشاء الله نماز جا پابند ٿينداسين. نه ٿي بچي مسلماني بي نمازيء کي. هي چئي ٿو نماز تي ڇا؟ هيڏا جلسا، هيڏا پروگرام، هيڏا خرچ، هي سڀ توهان ائين رائگان ٿا ڪري ڇڏيو. اڄ ڪهڙا ڪهڙا ارادا ٿا ڪن، انشاء الله تعالي عمل جي محنت ڪنداسين. عزيزو سنڀاليو نوجوانو، مان ڏسان ٿو واعظ ۾ جلسي ۾ تقريبن نوجوان ويٺا هو، تقريبن مان جهولي ٿو ڦهلايان. الله جي ذات جو قسم آ رحم ڪيو پاڻ تي، رحم ڪيو پاڻ تي، رحم ڪيو پاڻ تي، نه ته قبر قيامت ۾ رت جا ڦڙا روئڻا پوندا. نوجوانو صفا تهان هوش کان نڪري ويا هو، موبائلن، ٽڪ ٽوڪ، واٽس اپ، فيس بڪ توهان کي چريو ڪري وڌو آ. بي حيائيء واريون فلمان ٿا ڏسو، ننگيون فلمان جائز آهن. هي ٻارهين بجي کان پوء هڪ بجي کان پوء اگهاڙي فلم ٿو ڏسي ڪمري ۾ لڪي. عزيزو! جڏهن ته نبي سائين جي شريعت ۾ محمد ڪريم جي شريعت ۾ دين ۾ پنهنجي اگهڙ ڏسڻ به حياء جي خلاف آ. ته ٻين جا ننگ ڏسڻ ڪيئن جائز ٿيا؟ حضرت مولانا اشرف علي ٿانوي رحمة الله عليه بهشتي زيور ۾ لکيو آ ته جيڪڏهن توهان تڙ تي وڃو، غسل تي وڃو، مرد هجي توڻي مائي هجي، گوڏ ويڙهي پوء تڙ ڪيو، پنهنجي اگهڙ تي به نظر نه وجهو، اها به حياء جي خلاف آ. هي پراوا ننگ ٿو ڏسندو وتي. اکين جو زيان، صحت جو زيان. زنا وڌي هن اگهاڙين فلمن جي ڪري آهي. ماڻهو آپي کان نڪري ويا آهن. مين سان زنا، حلال جانورن سان. اسان جي پاسي جي رستم ۾ همراهه آپي کان نڪري ويو، مين سان زنا ڪئي. هي قيامت جون نشانيون. ٻڪريء سان زنا. ٻيو ته ڇڏ پر ڀاٽيء سان زنا. هي پنجاب جي پاسي ڏي هاڻي هاڻي واقعو ٿيو. همراهه پنهنجي ڀاٽيء سان زنا ڪئي، ويچاري سور نه سهي سگهي مري وئي. ان ڇوڪري کي پڪتئون، گرفتار ٿيو ته هي ڇا ڪيئي ڀاٽيء سان؟ هن چيو، مان ڇا ڪيان، مان اگهاڙي فلمان ڏسي آيس گهر ۾، ڀاڄائي کي ڏٺم، پهريون دل چيو ته ڀاڄائيء ۾ هٿ وجهان، ڇو ته دماغ منهنجو ڪم نه پيو ڪري، شهوت منهنجي مٿون حاوي ٿي وئي، مان چيم ته ڀاڄائيء ۾ هٿ وجهان، پوء سوچيم ته ڀاڄائي وڏي آ، متان رڙيون ڪري، وڙهي، متان خوار ڪري، ادا کي دانهن ڏي، پوء چيم ڀاٽي ننڍي آ، ڀلا ان کي ٿو کڻي وڃان، پوء کڻي ٻئي ڪمري ۾ ڀاٽيء جي. منهن تي هٿ ڏئي ۽ مان پنهنجو موڪارو مليم، پوء خبر ناهي ويچاري الائي ڪيئن مري وئي. مان جهولي ٿو ڦهلايانو، ننگيون فلمان نه ڏسو. نه ڏسو ننگيون فلمان، الله جي ذات جو قسم آ قبر قيامت وڃائجي وتي پر دنيا به وڃائجي وتي. هي زنا شو عام ٿي وئي آهي هن ننگين فلمن جي ڪري. اڄ ڪهڙا ڪهڙا نوجوان ارادو ٿا ڪيو انشاء الله ننگين فلمن کي نه ڏسنداس. ارادو پڪو وڏو گناهه اٿو اکين جو زيان نه ڪيو صحت جو زيان نه ڪيو جسم جو زيان نه ڪيو. اگهاڙيون فلمان ڏسي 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 پنهنجو جوس ڪڍي پاڻ کي پورو ڪري پوء وري جنهن مهل شاديون ٿا ڪرن پوء وري اچن ٿا حڪيمن ڏي هاڻي حڪيم صاحب ٻه ٽي معجون ۽ ڪکڙا ته ڏجانء ڪجهه طاقتڙي ته ڪيان. ڌوڙ پوي منهن ۾. منهنجا عزيزو، منهنجا دوستو، منهنجا ڀائرو پاڻ سنڀاليو، سياڻا ٿيو، عقل ڪيو، حياتيء تي اعتبار ناهي، پاڻ کي نيڪ بڻجڻ جي ڪوشش ڪيو، پاڻ کي نمازي بڻائڻ جي ڪوشش ڪيو. الله تعاليٰ کان دعا آهي ته الله تعاليٰ منهنجا ٽوٽا ڦوٽا الفاظ منظور.